هم ناس دينهم ختم وخاتم وسبحة ولحية، هو هذا الدين. حينما جاءوا للحكم والملك، وين الدين؟ شوفيني اياه. اللي يبوق متدين، واللي ينافق متدين، واللي يكذب متدين، واللي يخطأ بحق الآخرين متدين. إذا ليس للدين في نفوسهم مكان. كان بعض السياسيين العراقيين اللي متواجدين إسلاميين، إذا يريد يلتقي بعلماني معارض ما يلتقي به بالعلم، لأن يحترق فورا. ولكن حينما انتهت الحرب العراقية الإيرانية، نفس القادة اللي كانوا يحرمون على غيرهم أن يلتقون مع المعارضة العلمانية صاروا هم يلتقون. نفس المعارضة اللي كانت تقول حرام تروحون لسوريا، لأن سوريا هم حزب بعث، حالهم حال صدام، صاروا هم يلتقون في سوريا، بل بدعم حزب البعث العراقي المعارض. نص ذول الحكام ومن صارهم قسم منهم صار رئيس وزراء، كان جواز السوري يستلمه من حزب البعث العربي الاشتراكي قيادة قطر العراق، واضح؟ مو من الحكومة السورية. أول مرة يلتقون الإسلاميين مع العلمانيين. في اجتماع اسمه الميثاق، كانوا يريدون يجتمعون إسلاميين وعلمانيين وأكراد، يصدرون شيء اسمه الميثاق. الاجتماع كان بمقر حزب البعث العربي الاشتراكي قيادة قطر العراق، والميثاق الذي وقع عليه المجلس وحزب الدعوة ومسعود البرزاني وجلالة طالباني وقع في نفس المكان. هؤلاء شلة منافقين يكذبون على الناس وعلى الله، ولذلك وصلنا لهذه النتيجة. لا يملكون ثقافة بناء الدولة، يمتلكون إرادة تقاسم السلطة. الشيعة يتولون الشيعة والسنة يتولون السنة، لأنه ما فينا قائد يستوعب السنة والشيعة والكرد، فتقاسموها. كل رؤساء الكتل بمن فيهم المعارضون والحاكمون هم شركاء بالفشل، ماكو واحد أفضل من الثاني. هم مسؤولين عن أن الناس بدأت تقول الله يسود وجوهكم، بيضتوا وجه صدام حسين.